السلام عليكم ورحمة الله تعالى وبركاته تلاميذي الأعزاء، مرحبا بكم في الحصة الجديدة من نكود فرونسي دو سانكيام اني. وصلنا لباج 43، نكمل مع بعضنا خطوة خطوة إن شاء الله. إذن في هذه الصفحة في أورتوغراف، لا لوسون دورتوغراف، راح نتعرضوا إلى لوسون تاع لي زوموفون غراماتيكو. Donc, on va voir les homophones et on va expliquer comment les homophones grammaticaux. On va voir le baractile. Je joue avec les lettres et les sons. Idem, elle a beau, bil hurouf wa al musika. Yani bi al lahan. Premièrement, lis à haute voix. Ekra, bi saut in mortafa. Rida fait une course de vélo avec son ami Idir. Idem, Rida yakoumi pour musabakat zemi sadiqi Idir. في سباق الدراجة. يبيدال فيت، il va trop vite. إذن هو يسوق أو يبيدالي بسرعة. هو ينتقل أو يسير بسرعة فائقة. Le pauvre, il a perdu son chemin et les deux pneus de son vélo sont crevés. المسكين قد ضاع طريقه. و إطارات الدراجة يعني هدوما صار بهم فيهم ثقب. داكوغ، نقرا التكست عفوا. ريدا في اون كورس دو فيلو افيك سون امي ليديا. إل بيدال فيت، إل فا ترو فيت. لو بوغ، إل ا بيردو سون شومان، إل لي دو بنو دو سون فيلو سون كروفي. نروحو لي كيستيون الآن. بيتيتا avec qui Rida fait une course de vélo. Idem, ma amen Rida yakoumou li musabaqa ou sibaq darajat. Idem, Rida fait une course de vélo avec son ami. Il dirait la réponse. On écrit Rida fait une course de vélo avec son ami Idir. Petit B, comment pédale-t-il? Idem, kaifa يسوق يعني كيف يبيدالي. فوالا لا ريبونس، إل بيدال فيت. دونك نكتبو هنا إل بيدال فيت. كو سيتي باسي، ما الذي جرى؟ وصرالو ريدا. إذا لا ريبونس تكون هنا إلا بيردو سون شومان، إل دو بنو دو سون فيلو سون كروفي. إذا نكتب هادي الإجابة، إل أ بيردو سون شومان. Il est devenu de son vélo crevé. Ok. Rôle N, D. Recopie le texte, puis souligne son S-O-N avec le vert en vert et son S-O-N-T en rouge. Donc, rôle le texte. Nelgao, son ami Idir. Rida fait une course de vélo avec son ami Idir. Ça tourne à son S-O-N bl'akhdar, galouna bl'akhdar. Thomas andna son chemin. Il a perdu son chemin. Idan huna son ami, yani sadiqouhou. Huna son chemin, yani tariqouhou. S-O-N, ça tourne à bl'akhdar. Wanna les deux pneus de son vélo. Son vélo, yani darajatouhou. Ça tourne à bl'akhdar. Sans crever. Sans crever, S-O-N-T, ça tourne à bl'akhdar. إذن ماذا نلاحظ هنا؟ سان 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 سان، on entend toujours نفس النطق، نفس السمع عفوا، على هذيك قالوا لنا هنا إلي سان، سيتادير نفس اللحن، سان إس أو إن ننطقها كيما سان إس أو إن تي، لذلك نقول عليهم بأنهم دي زوموفون غراماتيكو، سيتادير عندهم نفس السمع ولكن في الكتابة تختلف. يختلف في الكتابة وتختلف في المعنى أيضا. أوكي، دونك قبل ما نروحو نطبقو لي زيكزارسيس نعطيلكم سو كون فو روتينيغ على سون إس أو إن و إس أو إن تي. وقتاه نكتبو إس أو إن وقتاه نكتبو إس أو إن تي. دونك بخوميييغمون قرينا المرة اللي فاتت على لي زادجيكتيف بوسيسيف. هنا في لاباج هادي 40 قرينا لي زادجيكتيف بوسيسيف، ما
temps, etc. Je vais aller mettre les adjectifs possessifs. Et les romans d'Amaer al-Milkiya. Donc, on a les romans d'Amaer al-Milkiya. يعني نمتلكها الشيء نمتلكه نقول ما ولا ما اذا قلنا بالنسبه للي بخونا بيرسونيل كون عندهم ضمائر ملكيه كما هنا جو عندها ما وعندها ما عندها فيمينا وماسكينا اي او بلوريال قولوا ما كارتابل مون ستيلو ميز افير عندنا تو عندها تا اي تون اي تي عندها فيمينا وماسكينا وعندها لو بلوريال الايل كيف كيف والال كيف كيف عندها لو فيمينان المشكله وعندها لو بلوريال نو عندها فقط المفرد وعندها الجمع يعني سينغولي بلوريال ما عندهاش فيمينان المشكله هي والفو والايل افيك اس او بيان ان افيك اس نقولوا فوتر فو لور لور يعني عندهم غير المفرد والجمع اذا ماذا نلاحظ هنا نلاحظ هنا سون اس او ان نجدها في البرونون بيرسونيل توازيم دو بيرسون دو سينغولي إيل أو بيان إل فوالا قولوا له لادجيكتيف بوسيسيف قلنا ضمير الملكية إذن هذا هو اللي راح نلقاوه في لا لوسون إن شاء الله تاع اليوم كذلك بالنسبة لسون هادي إس أو إن تي قريناها أيضا في لوكسيليير إتر أو بريزون دونك قلنا باللي راهي à la troisième personne du pluriel. Voilà. Il ou bien elle au pluriel, il est censé l'auxiliaire être au présent de l'indicatif. C'est-à-dire qu'il est déjà mon problème. Donc, je vais vous montrer qui fait un farco, qui fait un farco, S-O-N-T ou S-O-N. Donc, c'est un farco, mais bien être. Ok? Donc, voilà, nous avons fait le chien. قبل ما نبداو نفرقوا ما بيناتهم نعطيك اون بتيت ريفيزيون على لو نون كومون لو نون كومون ايضا قريناه في الحصه الفارطة وقلنا بانه يتكون من انديتيرمينون اي ان دونك تقرا كما سكو جو ريتينا لو نون كومون ديزيني اون كاتيجوري دتر او بيان اون شوز باغ اكزومبل عندنا كارتابل تروس اردواز دونك هذا سي تان نون تاع لو نون كومون Donc le nom commun, il est constitué d'un article et d'un nom. Ce que je retiens, le nom commun désigne une catégorie d'êtres ou de choses, par exemple cartable, trousse, ardoise. Mais avant, devant le nom commun, on trouve souvent des déterminants ou bien des articles comme le, la, les, au pluriel, elle apostrophe. Voilà, parce que qui n'aime bien deux voyelles, n'ahi la voyelle ta le, ou n'ktubu. L'apostrophe est dit. On a un, on a une, on a des au pluriel. On a ça, on a son, on a c'est, on a mon, on a ma, on a mes, etc. À telle heure, même notre et votre et vos, c'est la même chose, ce sont des articles. On a ce, Aïdan, 7 CET et 7 DTE. On a si. On a c'est un démonstratif. On a c'est un possessif. On a c'est un démonstratif. وهذوما نسميهم ديمونستراتيف ان شاء الله في الحصص القادمه ان شاء الله انا هنا اكزومبل دو نون كومون انا اون ماشين لاربر دونك هذا يسمى ان نون كومون بوكو باسكو كاين ان نون بلس ان ارتيكل هذا ارتيكل او بيان ديتيرمينون سميوه عندنا لاربر هذا سي ان نون كومون انا اربر سي ان نون هذا يسميوه نون وهذا سي ان ارتيكل او بيان indéterminant. La même chose, non? Ce garçon, mon cahier, un nom plus indéterminant, possessif, c'est mieux, possessif, il y a une dame de milkia, ou alors on dit le possessif, et on dit le corasi, un nom, corasu, il y a une dame de milkia, chez. Et là, ce garçon, on dit le démonstratif, il y a une démontrée, nous voyons, il y a une asmel ishara, cette fille, ce garçon, ce cahier, ce crayon, يعني هذا ما تنضم الى الاشاره مره اخرى ان شاء الله نتعرضوا ليه دونك ثاني حاجه واش لازم نعرفوا ولا نعرفوه ديجا ان لو غروب نومينال سوجي اللي اون جينيرال كونستيتوي او بيان اللي فورمي دان ديتيرمينون او بيان ان ارتيكل بلس ان نون دونك لو غروب نومينال سوجي ديما نلقاو كومبوزي دان ديتيرمينون او بيان ان ارتيكل بلس ان نون باغ اكزومبل سيت فواتور
كي نحبو نكملو لا فراز نقولو سيت فواتور اي بيل ولا اني جولي باغ اكزومبل هنا سي تو فراز داكور نقولو سيت فواتور اي جولي اي او على فان باسكو سي تان نو فيمينان دونك هذا يسمى جروب نومينال سي تان جروب نومينال سوجي لي كونستيتي توجور دان نو بلوس ان ارتيكل بيان ديتيرمينون لا ميم شوز طون شا طون شا اي بيتي On a son vélo est rouge. Ok? Hadi, on a un chat qui me fait un peu. Rahul N, qui fait une farco bien son S-O-N et son S-O-N-T. Puis l'orthographe, bien sûr. Donc, qu'est-ce que je retiens? Les homophones grammaticaux. Les homophones grammaticaux, disent, on a nefs. سما كي ننطقوهم نفس السما مثل الأ أبوستروف والأ تاع لوكسيليير أفوار داكور أو قريناهم ديجا من قبل عندنا الأ أبوستروف والأ تاع لوكسيليير أفوار فوالا أن إكزومبل تاع الأ فوالا أن إكزومبل إل أ بونسي أ سون بير هادا تانا سي تان سي هنا تانا نقدرو نقولو سي دي زوموفون كروماتيكو يعني في السما نسمو نفس الا لكن في الكتابة تختلف خاصة نقولو في الكتابة الإملائية دونك عندنا هنا لوكس ديال افوار وعندنا هنا لا بريبوزيسيون ا وكاين بليزيوغ كاين بليزيوغ هوموفون غراماتيكو عندنا شو اي شو عندنا او اي او داكور عندنا بليزيوغ شان نتعرضلهم في الحصص القادمة نكملو هنا Donc je retiens, qu'est-ce que je retiens là? Les homophones grammaticaux se prononcent de la même manière. Ils donnent notre notre. Mais ils ont une nature grammaticale et une orthographe différente. Ils donnent lesquels ont un tabiat, un nahouia ou l'imlaïa d'achtelif. Yani l'kitab, l'imlaïa, c'est le kitab. Ils donnent un S-O-N-T. C'est un auxiliaire être au présent de l'indicatif, n'elgeu ma il ou bien elle au pluriel, la troisième personne du pluriel. D'accord? Pronom personnel de la troisième personne au pluriel. Un exemple, les élèves sont dans les classes ou bien dans la classe. Nous devons remplacer les élèves par il au pluriel. Cela ne peut pas sans. Hedei, c'est un auxiliaire être conjugué au présent de l'indicatif. D'accord? Donc, on a maintenant S-O-N. Hedei, S-O-N, on a manifesté que c'est un adjectif possessif. On a d'amir milkiya. Donc, il fait la leçon. Hedei, rahin, c'est mieux déterminant possessif. Donc, on chauffe où elle est. C'est un déterminant possessif. Il dit singulier et masculin entre temps. Il dit singulier et masculin. يعني يجي مع الاسم مفرد المذكر او بيان سي تان ادجيكتيف بوسيسيف كيما قريناه المره اللي فاتت ان ديتيرمينون هذا يعني يحدد لنا الكلمه مثلا كيما نقولوا هنا لي زيلاف داكور لي زيلاف ان ايلاف هذا يسمى ان ديتيرمينون لي يحدد لنا الاسم مثل في العربيه نقولوا المعرف الاسم المعرف والغير المعرف عندما نقول تلميذ اسم غير معرف لكن عندما نضع ال يصبح اسم معرف داكور اذا عندنا هنا اكزامبل ال اي افيك سون بير دونك في الجمله هذه واش نلاحظ هنا نلاحظ سون بير يعني ابوها دونك هنا اس او ان كتبناها اس او ان باسكو ضمير ملكيه و اونتر تون جا قبل لو نون كومون نقول نقدر نقول هنا لو بير On peut remplacer son par le père. D'accord? Maintenant, on peut remplacer S-O-N-T par été. À l'imperfect, les élèves étaient dans la classe. Dernière chose, à titre comme deux remarques, par contre, tu feras combiner sans ou sans. On écrit sans. Quand on peut le remplacer par été, l'auxiliaire être à l'imperfect. هنا يساجي دو فيرب يعني لو فيرب دون لا فراز سي تان فيرب يعني هو سي تان اوكسيليير اتر نورمالمون و اون ايكري سان اس او ان فقط كونت اون بو لو رومبلاسي بار اول حاجه سي ضمير الملكيه
ou bien par le, ou bien la, ou bien un, ou bien une. هادوما سي دي زارتيكل ou bien سي دي ديتيرمينون. يمشيو مع الاسم. دونك هنا في ليكزامبل هذا ال اي افيك بير، اسكو نقدر نغومبلاسيوها باغ اي تي؟ تجي ال اي افيك اي تي بير، ما تجيش باسكو وعلا عندنا هنا لو فيرب. دونك نقدر نغومبلاسيو باغ لو بير. لو بير وي باسكو سي تان نون. لو بير هذا، لو بير سي تان نون كومون. داكوغ فهمناها، جيسبيغ راكم فهمتوا القاعدة الأساسية للتفريق بين اس او ان او بيان اس او ان تي. نروحو الان للتمرينات. اذا دوزيامون واش يقولوا لنا هنا؟ كومبليت بار سون اس او ان تي او بيان سون اس او ان، بي لي لو تيكست. اذا اكمل بسون هذا لوكسيليير اتر كونجوغي او بريزون دو لا تروزيام بيرسون دو بلوريال، اي سون اس او ان لو ديتيرمينون بوسيسيف او بيان l'adjectif possessif يعني ضمير الملكية، أو بيان هو للتحديد، لتحديد الاسم. ثم نقرأ النص. إذا اسمعوا لي، دوك نقرأ لكم النص، نقرأ ديريكتومون اسمه لو سون. أحمد est un bon berger. Il aime son petit mouton Frofi. Ils sont toujours ensemble. Ils sont toujours ensemble. Chaque soir, Ahmed fait son devoir. Son devoir de français. Ses parents sont contents. إذا أحمد هو راعي جيد، هو يحب خروفه الصغير اسمه خروفي. إذا هو يحبه كبش، يحب كبشه الصغير ويسمى خروفي. هما دائما مع بعضهما. وكل مساء أحمد يقوم بواجباته الفرنسية. والديه هم سعداء. إذا نروح هنا لا دوزيام فراز اللي نكتبو il aime son petit mouton Frofi. دونك لا فراز هادية عندنا نقسموها اون دو جروب، لو جروب نومينال سوجي اي لو جروب فيربال. دونك لو جروب نومينال سوجي يحبس في il، لو جروب فيربال يبدا من aime son petit mouton Frofi. إذا كيف راح نكتبو سون هنا؟ أول حاجة اون تروف لو فيرب، لو فيرب ايمي كونجوغي بريزون. دونك directement نخمو le son SON parce que عندنا في la phrase le verbe. quand on a le verbe نروحو directement نخمو في le SON. pourquoi؟ parce que عندنا هنا petit mouton. اول حاجة petit mouton c'est un groupe de mots. عندنا le mouton، نقدر نقولو le petit mouton. donc هنا le نقدر remplacer le son par le. اوكي okay. دونك تكتبو اس او ان. اذا خروفه كبشه تعود على il. روحو لا فراز المواليه ils sont toujours ensemble. اذا هم دائما مع بعضهم. يعني عندما نقسم هنا لا فراز اون دو جروب، عندنا il جروب نومينال سوجي، ils sont toujours ensemble جروب فيربال. دونك هنا عندنا لو فيرب كي مونك، روحو ديريكتومون اون بونس او لوكسيليير اتر au pluriel conjugué avec la troisième personne du pluriel. D'accord. Donc n'écoute pas s o n t. On peut la remplacer par il était toujours. Donc là manque le verbe. On a un verbe, c'est un auxiliaire être conjugué présent. On a un déterminant possessif. C'est là le فرق اللي بينات. نروحو لا فراز موانيه. On a chaque soir Ahmed fait son devoir de français. Donc la phrase هذه on va découper la phrase en deux groupes. On a le groupe nominal sujet chaque soir Ahmed Kemla. Bien que هذه c'est un compliment de circonstanciel. معليش نروح نقراوها. Donc Ahmed c'est le groupe nominal sujet. On a le verbe fi. Donc directement on pense au son son. ضمير الملكية، لأننا نقول واجباته. عندنا هنا devoir، نقدر نقولو le devoir. on peut pas écrire été devoir. donc نكتبو s o n. ses parents sont contents. عندنا في الفراز هادي مونك le verbe، معندناش un verbe. عندنا le groupe nominal sujet، le groupe verbal. le groupe verbal ينقصو le verbe.
Donc, Nektoub S-O-N-T, pourquoi? Parce que ses parents, c'est un nom au pluriel. On peut le remplacer par il au pluriel, qui m'a haka. Il au pluriel. D'accord? Donc, Nektoub S-O-N-T. On remarque maintenant, c'est S-E-S. Voici S-E-S. Yani, walidayhi, Daoudou, li, Ahmed. لذلك كتبنا والديه وهذا أيضا سيتان ديتيرمينون بوسيسيف نقد نعوضوه بلي بارون وين نقد نعوضوه بلو أو بيان لا أو بيان لي كيما قلت لكم في لا ريغل أون بو نكتبو هنا لو ديتيرمينون بوسيسيف أو بيان ضمير الملكية نروحو الآن تخوازيمون ركوبي Donc, recopie, puis complète avec son ou sans. Donc, c'est la même chose, non? Donc, je vais vous donner un bonus. Ou, nous avons mis sans S-O-N. Il y a une dame et une mille ou bien déterminant possessif. Ou, quel délicat S-O-N-T, l'auxiliaire être conjugué présent avec la troisième personne du pluriel. Donc, Horace arrive devant un joli bâtiment. إذن وراس هو الكلب الكلب الذي قرأناه في الحصة الماضية الذي زار المتحف إذن وراس أغيف دوفون جولي باتيمون يعني وراس جاء أمام أو بجانب عمارة جميلة هنا لا دوزيام فخاز سون اونتخي برينسيبال إي جوليمون ديكوري إذن المدخل الرئيسي مدخل الرئيسي لي العمارة مزين جميلا يعني مديكوري بيان دونك هنا لا فراج تبدا بان لارتيكل نورمالمون او بيان ان ديتيرمينون بوسيسيف دونك اون فا ايكريغ اس او ان بوركوا باسكو اون بو ايكريغ لونتري برينسيبال اي جوليمون ديكوري و اونتر تون لا فراج هادي عندها لو فيرب تاعها Parce que si on découpe la phrase en groupe nominal sujet et en groupe verbal, il y a le verbe moujoud. Donc, trop ça, un article ou bien un déterminant au début de la phrase. Au moins, on ne sait pas majuscule. La phrase moyenne, les tableaux sont accrochés tout au long du mur. Et dans l'alouah, il y a mu'allaqa à la al-ha'it. إذن ماذا نلاحظ في هذه الفراز؟ نلاحظ بأن الverb كي مانك وعندنا لي تابلو أو بلوغيال دونك الverb نكتبوه S-O-N-T l'auxiliaire être conjugué présent avec la troisième personne du pluriel نروحو لفراز الأخرى son animal préféré est l'ours blanc إذن حيوانه المفضل هو الدب الأبيض أيضا نلاحظ أن في لو ديبي دو لفراز عندنا هنا أن نو Donc, c'est un nom commun, donc on écrit l'animal, un animal. Donc, c'est pour cela, traduit directement absent, puisque la phrase est dit à faire le verbe. EST, c'est l'auxiliaire être conjugué à la troisième personne du singulier. J'espère que vous avez tout la leçon. Tu as mis un mot grammatical, tu as le stock de différencier bien sans et sans. Bien sans et sans. Ok? أما بالنسبة لا ديكتي هادية avec son chapeau noir يعني على الكلب دائما هوراس avec son chapeau noir le petit chien arrive devant un beau bâtiment بقبعته السوداء الكلب الصغير يأتي أمام العمارة الجميلة beau c'est le synonyme de joli masculin singulier le musée إذن المتحف derrière ses portes sont rassemblés tous les animaux du monde le du plus grand au plus petit إذن وراء الأبواب أبوابها أبواب العمارة يعني وراء أبوابها هنا مجتمعين حيوانات العالم من الكبير إلى الصغير إذن نقرأ لديكتي 5 فوا نقرأه ونحفظه 5 فوا ونحطه في راسنا Le son devant un nom est J-S-O-N, ou entre-temps, le S-S-O-N-T, c'est un verbe. Quand il manque dans la phrase le verbe, n'est-ce pas son.
D'accord. Donc j'espère que la différence entre son son et son sont comme quand on a midi à Isa, il est le multaka, Inch'Allah. Akunu lakum salam.